Chères auditrices, chers auditeurs de notre radio, bienvenue. Radio des Sans-Voix vous invite à écouter l'émission Citoyens de demain, intitulée Lutte contre le cancer de l'enfant en Algérie, à l'occasion de la Journée mondiale de la lutte contre le cancer de l'enfant, organisée chaque année le 15 février. Nous allons écouter ensemble les citoyens ici sur Alger et comme on a pris aussi l'avis d'une psychologue et d'une juriste pour la prise en charge de l'enfant malade et atteint du cancer en Algérie. C'est moi la voix. Non, c'est moi la voix. Non, c'est moi la voix. Nous sommes la voix. Nous sommes tous la voix des sans-voix. Qu'est-ce que vous pouvez dire de la Journée internationale de la lutte contre le cancer? Bon, c'est un petit peu de la journée, on va analyser, on va faire un petit peu réfléchir sur la situation, sur de la prise en charge. On va faire un petit débriefing sur la qualité de prise en charge de ces enfants, donc malades. Je ne parle pas uniquement malades, cancer ou autres maladies, dans les secteurs sanitaires, les services, les consultations, voilà, des hôpitaux, donc publics. مساكن يعانيوا بزاف يعانيوا وراهم يعني كيفاش نفهمك راهم ناقصهم دواء ناقصهم بزاف صوالح ما عندهمش الرعايه ما عندهمش فين يداويو يعني يحلي لهم ما وفروا لهم والو ما حاجه ما يوفرت لهم في حياتهم اون بليس المرضى يعانيوا منه وزعما كيما نقولوا الطرق باش ما نقولوش يبراو مي باش يساعدوهم شويه ما كاش. Des cas de cancéreux, vous avez des cas concrets? وي بيان سور عندي اللي نعرفهم ومهما كان كيما نقولوا حنا رانا ابناء الوطن واحد كاع كيما يعانيو هما نعانيو حنا معاهم. أنا dans mon parcours, هكذا personnellement, dans mon parcours, j'ai pas vécu des situations où j'ai vu un enfant qui a été rejeté, il n'a pas été, c'est-à-dire atteint d'une maladie هكذايا, où il n'a pas été hospitalisé. Donc concernant tout ce qui est radio. C'est vrai, ils peuvent donner des rendez-vous éloignés. Bon, astronomiques éloignés, ça allait éloigné parce qu'il y a un seul scanner, par exemple, un seul IRM qui ne peut pas absorber une demande. Et le technicien qui vient de l'étranger? Mais chez le technicien, donc le scanner, donc le scanner qui tombe en panne. Donc le technicien algérien, il n'est pas formé. Oui. Donc il faut attendre le technicien étranger pour qu'il vienne réparer. Donc il y a plusieurs. Maintenant c'est des chantiers qu'il faut ouvrir si on veut donc qu'il y ait des changements, qu'il y ait des réformes et tout. Il faut donc ouvrir plusieurs chantiers. Le chantier de la formation, le chantier de la sensibilisation. Il faut faire en tant que réseau donc il faut faire du plaidoyer pour donc protéger ces enfants. Donc parce que les enfants c'est le futur citoyen. Le futur citoyen on veut qu'il soit en bonne santé, on veut qu'il se développe convenablement, il faut qu'il soit épanoui. Que pouvez-vous dire des demandes de dons que l'on trouve à chaque fois sur Facebook? On voit sur Facebook, par exemple, les appels aux dons. Non, je trouve que c'est malheureux justement de voir les appels aux dons. En 2020, normalement, qu'il y ait des infrastructures spécialisées. Par exemple, en Algérie, il n'y a pas d'hôpitaux oncologiques, par exemple, spécialisés dans les cancers. يعني سبيطارات راهم في ازمه ويعني راهم في تدهور يعني احنا رانا نزيدوا كما نقولوا في الارقام رانا 2020 ومازال نشوفوا بلي يعني كيفاش راهم يعانيوا وكيفاش يعاملوهم كيفاش يحاوزوهم دغنيامون شفنا واحد تحاوز مسكين مرض السرطان وصغير تحاوز من لوبيتال حاوزوه كاطع وهران ايوه حاوزوه يعني شيء مؤسف جدا هذا واش نقدر نقول يعني كي نشوفها كنتاسف بزاف شو نقول يعني هما مرض وكل شو يديروا لهم في هذه الحاله يعني عيب. Comme Anna, je l'ai dit tout à l'heure, c'est pour la prise de rendez-vous, tu as les scanners et tout. Donc, ils sont obligés donc, d'aller vers le privé. Et en général, même les médecins, les techniciens et tout, ils peuvent le privé. Ou même ça, le revenu il est vraiment minime. Un seul papa qui travaille avec une famille, 4, 5 enfants, ou la 3, ou la vie est chère. La vie est chère. Donc, ils vont dire le scanner. Anna, on a comme le chiffre de scanner, c'est entre 15 000 et 17 000 dinars. IRM, ça peut arriver jusqu'à 23 000 dinars. Donc, le salarié, comment il va trouver? Donc, je reviens vers ce que tu as dit, Yousra. Je fais les appels les réseaux sociaux pour qu'ils les aident. Donc, on veut combattre tout ça. On veut que les structures donc sanitaires, les hôpitaux taouana publics, on veut il faut qu'ils nous ils développent leurs services. Il
forment leurs techniciens, ils les sensibilisent, ils humanisent le soin. Pour que cet enfant, c'est une personne. Cet enfant, c'est un enfant. Donc, je le traite, je le soigne, et en même temps, en prenant en considération que c'est un enfant. Donc, je dois prendre l'environnement et l'inclure la période le soin. Par exemple, en Égypte, oui, ils ont construit de très grands hôpitaux spécialisés dans le cancer. Nous, ils comptent toujours sur les anciens hôpitaux universitaires, les CHU. C'est vrai que il y a des médecins compétents, mais après avec le nombre et tout ça, l'hôpital ne peut pas prendre en charge toutes ces personnes. Voilà. Un dernier mot pour les malades. يعني هادوك كي يشوفوهم يقطع قلبي سانسامون نقدر نقول لهم ربي يشافيكم ان شاء الله وربي يخفف عليكم ان شاء الله ورانا معاكم باللي نقدروا عليها ويعني نتمنى حاجه بك راني حايبه نتمناها وان شاء الله هذا الصوت يوصل للمسؤولين هما الصح لخاطرش هما اللي راح يعاونوهم ما نقولوش ما نتحدوش بكلمه هذيك تاع راهو غالي راهو كذا بيسك هادو راه مرض راهم يعانيو ما كفاش الالم ما كفاش شي كيما يقعدوا يباتوا في صراع نتمنى ربي يشافيهم وربي يعينهم وربي يصبرهم وربي يعطيهم القوه والجهد باش يواجهوا هذا المرض ورانا كاع معاهم ان شاء الله يعني بركي يساندوهم ان شاء الله كاع يساندوهم باذن الله. Je souhaite de tout mon cœur que cette cause soit prise en charge par l'État et que même les ONG de leur part font des efforts pour aider et enfin pour venir en aide à ces personnes. Moi, je souhaite à ce que chaque enfant reçoive un soin de qualité et inclure plusieurs volets, principalement le volet humain. Il faut humaniser le soin. L'avis d'une psychologue et d'une juriste pour la prise en charge. بما أنه هذا اليوم هو يوم عالمي للتحسيس بهذا التكلم عن هذا المرض والتحسيس باش نقولوا للأشخاص اللي ماشي مصابين بالسرطان هذا الشهر يهدر على هذا المرض. احنا كشبكة تعنى ماشي يعني المرض بحد ذاته ولكن تابع الأطفال بصفة عامة. احنا في هذا الشهر نقوم بنشاطات على مستوى الشبكة خرجات إلى مراكز عديدة تابع حالات على الأطفال يعني نحث على الأطفال بصفة خاصة المصابين بمرض السرطان. بالنسبة للمتابعة النفسية بما أن الشبكة تاعنا عندها أخصائيين نفسانيين راح يرافقوا الأطفال المصابين بالسرطان يتنقلوا إلى المراكز خاصة بعلاج هذا المرض يتابعوا الأطفال بالتعاون مع الطبيب بيان سور اللي يكون يتابع في الحالة تاع الأطفال. بالنسبة للمتابعة النفسية والمرافقة النفسية اللي هي عبارة كي نجو نعرفوها هي عبارة عن مساعدة المريض في حد ذاته أو الطفل باش يرافقوا في الفترة العلاجية تاعو ويفهموا أكثر بالحالة أو بالمرض هذا اللي راهو الجسم تاعو يحارب فيه. بما أن الأطفال يعني السن تاعهم ما راهمش حيكونوا واعيين بالمرض هذا احنا واش يديروا الأخصائيين النفسانيين بالنسبة للعلاج ما نراحش نواجهوا بالمرض مثل شخص يعني بالغ. احنا واش نديروا بما أن الفترة العلاجية أو العلاج تاع السرطان حيكون خلال مراحل متعددة مراحل مختلفة. احنا كل مرحلة نواجهوا الطفل ونساعده كل مرحلة على حدة باش ما يكونش حجم الصدمة تكون صدمة نفسية تكون كبيرة. احنا نهضروا له على المرض بطريقة مبسطة نهضروا له على العلاج بطريقة مبسطة باش الطفل يقعد غير في هذيك تاع المرض السرطان واش يقتلني مش حنواجهوا بلي هذا المرض قاتل ولا مرض حيؤدي الجسم تاعو الى الهلاك ولا احنا نروحوا غير ايتاب باغ ايتاب على حساب الفترة العمرية تاع الطفل يعني احنا نحبطوا المستوى تاعنا الطفل باش يكون العلاج فعال. وهنا حاب نقول حاجه زور كي تقولي لواحد tumeur c'est tumeur انت تموت tumeur et quand on dit tumeur des fois ça va oui dans le subconscient de la personne ça joue كي تقولي لواحد alors il faut changer le terme là je suis avec vous انت واش تقدري تبروبوزي لنا في هذه الحاله هذه واش نقدروا نقولوا يعني في اللفظ كيفاش تقدري تتعاملي مع الطفل
ما نقولوش une tumeur parce que quand tu dis tumeur là tu meurs كي حكمتي على الانسان يموت. جوستومون دي فوا اللعب بالكلمات، اللعب بالالفاظ هذه حتساهم بطريقه سلبيه في العلاج. باسكو علاه كي نروحوا كما قلت نتايا نواجهوا الطفل باللي هذا المرض قاتل ولا مميت، ديجا الانسان ولا فما بالك طفل، شخص بالغ ماهوش حيتقبل، فما بالك طفل كيفاش راح يتعامل مع هذه الكلمه، ديجا يولي التفكير ديالو في الموت. في عود ما نعاونوه باش يحوس على العلاج ولا يساعدنا في العلاج، راح يقعد يخمم غير باللي انا وقتاش نموت، وقتاش كما نقولوا حاجه حتميه راح تصرالي. احنا واش نديروا؟ احنا كاخصائيين نفسانيين نهضروا على المرض، على العلاج، نركزوا على العلاج، على تقبل المرض في حد ذاته. لخاطرش الطفل الا ما تقبلش المرض وما كما نقولوا كما استقبال، يعني كي اللي الجسم تاعك راهو جاتو حاجه جديده نستقبلوه كما حاجه بوزيتيف، هي مالغري حاجه نيجاتيف مي لازم نستقبلوها، لازم نتقبلوها باش نعرفوا كيفاش نواجهوها. هذه هي تامر اخصائيه في القانون، اعطيتينا كيفاش يعني كما يعلم العام والخاص ان القانون صارح في هذا المجال، والدستور صريح أيضا في هذا المجال في البنود والقوانين والمواد ديالو، بأن العلاج حق دستوري يكفله القانون. نجيو قدام حالة مثلا تاع أنه حق ويكفله القانون، نهضروا على فئة الأطفال، وكما هو شائع أنه شائع وموجود، ما نخبوش الحقيقة. العلاج معرفة، نروحوا مثلا نديروا سكانر، طفل مثلا هو مريض نديروا سكانر حابس، وإنما من الجهة المقابلة نشوفوا باللي ناس يجوزوا ويديروا سكانر، باسكو التليفون لا بعتني الفنانيتو سكانر يتمشى، الراديو يتمشى، ديبيستاش يتمشى. في عود ما نديروا عنف ونديروا فوضى ونعيق راحة المرضى مثلا اللي متواجدين في هذاك المستشفى. نكونوا واعيين أن العلاج يكفلوا القانون، والمستشفى أينما وجد في جهات الوطن يسمى مستشفى جامعي، بغض النظر مثلا على المستشفيات الخاصة. هذا كل واحد واش قدروا ربي أن القانون يكفل لي العلاج. نتقدم للمصلحة، ما كاش علاج نتقدم للهيئات أعلى بإرسالية بإنداب إن صح القول، ولا كانت الحاجة مستعجلة نتوجه إلى مركز الشرطة في حين خدمة الشعب. مركز الشرطة هو اللي يقوم بالإخطارات، خاصة إن كنا أمام حالة تاع طفل في خطر، وخطر يعني قائم، خطر محدق، لازم هذا الطفل يقوموا له بالضروريات، لو سكانير مثلا، لا راديو، لو ديبيستاج ايتو. الشرطه اكيد ما راحش تتغاضى، راح يكون ان سينيالمون، يكون اخطار للجهات المعنيه، دائما على اساس ان العلاج يكفله القانون، وان الطفل المصلحه الفضلى للطفل ترتقي إلى أن يعالج بغض النظر عنده ولا ما عندوش. تم نجيبوا حقنا قانونا. مركز الشرطة يسينيالي، الهيئات المختصة، الجهات المعنية، وزارة الصحة يتو. كاين الإعلام، الإخطار عن طريق الإعلام، كما كاين حالات اللي يعني تجاوبوا معهم السلطات الطبية عن طريق الإعلام، تم نشر حالة والحمد لله نجات، وهذا واش نقدروا.